السلام عليكم سانغتا كانو باس ام ويلاغس شهر كانن گچون تو نادي ضرور خفتوري اچھا خدا بس چالنت چون نچن دي خير خيريت چون مهرباني يار خمر دي خبر ته کوخت کو يا خبر ته کوخت کو اي ابر من نا واتس اپ انت دي نا فيس بوك انت دي نا کس کتاب انت دي اي يك اهم پوائنٹ ته گشتي تھا یا خبر ہے گو کہ بھائی گوجنگی گوجنگی ایک ٹیسٹ ہے یہ ٹیسٹ پاکستا آسمان دکن گوڑا تا دورا لطفہ کی رہیشی اور واقعی کس شما دا پد من امی گوجنگی یہ ٹیسٹ ہے کس یا گوٹرائی کو بلکل سو فیصد اسی ٹیسٹ ہے باز بہترین ہے یہ اوش کنو کم بایدن امی ٹیسٹ ہے یگو ٹرائب کنن یگو گوشا لازمی ٹرائب کنن تی گوشنگی ہے چھ ٹیسٹ چھ مزگی بس یک ٹی میں گوشنگ یا صبح یا شام یک ٹی میں گوشنگ میں سنگت ہیں اور نمارو شکست ہیں ماوانشن ڈسکشن ہے بو تو آو تھی ہمیں چھے وہ گمہ شہر کو میں فوراں اسی ویلا کے جوڑی کو میں شما دین دیکھتا شما اسی را اسکت اور بریش سلام علیکم منت والا